اشی تہا ہزارانی تعداد ءَ عوام ءُ غیرت مند نوجواناں شرکت کو۔ ہمے دوران ءَ وتی نونہال ءِ مستقبل ءِ قائدینانی چکانی ریلی کشت، آئی تہا ہم بلا مبالغہ ہزارانی تعداد ءَ مئے نونہالاں شرکت کو۔ ہمے دوران ءَ وتی مئے غیرت مندیں مات ءُ گوار خواتینانی مئے ریلی کشت، آئی تہا سرکاری رپورٹ ءِ مطابق 16,000 ءَ گیش مئے گواراں شرکت کو۔ آ ریلی بھی بلوچستان ءِ تاریخ ءِ تہا یک مثالے ءَ۔ ہمے دوران ءَ 10 دسمبر ءَ انسانی حقوق ءِ عالمی روچ ءِ موقع ءَ ما بلوچستان نہ بلکہ پاکستان ءِ تہا تاریخ ءِ تہا لکھانی انسان ہمے مئے سمندر ءِ کنارہ ءَ انسانانی سمندر دنیا ءَ دی، آئی ءَ را بھی شاید سنجیدگی ءَ زیرگ نہ بیتا۔ ہمے 16 دسمبر ءَ گڑا وزیر اعلیٰ صاحب ءُ آئی کابینہ مئے گوما معاہدہ کا، یک ماہے مہلت لوٹی کہ ما یک ماہے تہا شمئے سجیں چارٹر آف ڈیمانڈ کہ مطالباتانی سرا ما عمل کنیں۔ مرچی روچا ما مکی مسجد ءِ دیما شہدائے جیونی چوک ءَ عوامی پریس کانفرنس، بلاہیں تعداد ءَ عوام موجود ایں۔ مرچی ما ہستیں صوبہ حکومت ءِ پورہ ایں۔ مکران ءِ عوام، ما ہمے دوران ءَ تکرتگاں۔ جیونی ءَ بغیر تا کہ گڈانی ءَ شتگاں۔ جیونی ءَ بغیر تا کہ گڈانی ءَ شتگاں، تا کہ پنجگور ءَ شتگاں۔ ہر فرد، عوام ءُ نوجوان، سیاسی کارکنان ءُ صحافیاں گوں ملتگاں، ہرچ غیرت مندیں براتاں گوں ملتگاں۔ مکران ءِ عوام ءُ ساحل بلوچستان ءِ ماہیگیر ءُ نوجوان صوبائی حکومت ءِ کارکردگی ءَ چہ مطمئن نہ اَنت۔ ساحل بلوچستان ءِ تہا انی ہم ٹرالرز موجود اَنت، مزنیں بے شرمی ءِ گوما ٹرالرز مرچی ہم ہم تلار ءَ، پسنی ءَ، اورماڑہ ءَ، جیونی ءَ، چر ءَ، کلمت ءَ ءُ کپر ءَ مرچی بھی ٹرالرز بے شرمی ءِ گوما مئے دریا ءَ تاراج کنگا اَنت ءُ ٹرالرز موجود اَنت۔ بارڈر انگت تک ایف سی ءِ حوالہ ءَ، تا حال کہ ما پریس کانفرنس کنگا ایں، ایف سی ءِ تحویل ءِ تہا ایں، ایف سی رجسٹریشن کنگا ایں، ایف سی ٹوکن دیگا ایں، ایف سی گاڑی ءَ ریٹین جنگا ایں، ایف سی ءِ کیمپ ءِ دیما ہزارانی زمباد ءُ گاڑی مرچی ہم موجود اَنت، ایف سی عمل دخل انگا موجود ایں۔ صوبائی حکومت ءِ اے گپ کہ ایف سی بارڈر ءَ چہ فارغ بی، ای ٹیگ ءُ ٹوکن سسٹم ختم بی، شناختی کارڈ ءِ ذریعہ ءَ رجسٹریشن بی، اودا سول انتظامیہ ءِ بارڈر حوالہ بی، تا حال ایف سی حوالہ ءَ، سول انتظامیہ بے بس ایں، صوبائی حکومت بے بس ایں۔ چیک پوسٹانی ہما فہرست حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داراں صوبائی حکومت ءُ مکران انتظامیہ ءِ حوالہ دا کہ اے چیک پوسٹ کہ مئے تعلیمی ادارہانی سرا اَنت یا مئے شہرانی توکا اَنت یا لوگانی سرا اَنت یا کوہ سرا موجود اَنت، اے چیک پوسٹ تا حال موجود اَنت، انگت تک ایف سی اودا چہ فارغ بئیگا تیار نہ اِنت۔ بلکہ مزید وتی ڈبہ ءَ آرگا اَنت، مزید ایف سی نی جست ءُ پرس شروع کنگا اَنت، مزید دوبارہ وتی ہما چیک پوسٹ کہ آئی ءَ خالی کتگ اَنت، دوبارہ جست ءُ پرس ءِ ہستیں موڈا اَنت۔ منشیات ءِ اڈہ بدستور چلگا اَنت، منشیات ءِ خلاف انتظامیہ آپریشن ناکام اِنت۔ منشیات ءُ ہما شراب ءِ اڈہ، شراب ءِ بازار، ہما سئے شراب خانہانی اڈہ گوادر ءَ آواں سیل کنگ بیتگ اَنت، بلے نی ہر وارڈ ءِ تہا شراب بہا بیگا اِنت ءُ منشیات ءِ مکران ءِ تہا منشیات ءِ کاروبار دیہاتانی تہا ہم ءُ شہرانی تہا ہم منشیات۔ منشیات ءِ گندہ کاروبار جاری ہے۔ ماہیگیرانی ہما پیکج بھی گار ہے۔ وزیر اعلیٰ گوں ما ماہیگیرانی واسطہ یک پیکج اعلان کرا۔ آ وزیر اعلیٰ ماہیگیرانی پیکج بھی تا حال غائب ہے۔ گاڑی او بوٹ، آئی متعلق مئے گوما وعدہ کنگ بیت کہ ما گاڑیانی او بوٹ ءِ مالکانا گوں مالی مدد کنے، تا حال آ مالی مدد بھی لاپتہ ہے۔ انگت تک ہچ اتا پتہ نے۔ گاڑی مالکان مئے گوما رابطہ تا، صوبائی حکومت ءِ مالی تعاون بھی انگت تک تا حال گار ہے۔ مئے حق دو تحریک بلوچستان ءِ کارکنانانی سرا ہما کہ ایف I R بیتگ ءُ مقدمات بیتگ، مئے گوما وعدہ کنگ بیت کہ 3 روچ ءُ 4 روچ ءِ تہا آ مقدمات ختم کنگ با، تا حال مئے کارکنانانی سرا مقدمات انگت تک۔ نان ٹیچنگ اسٹاف ءِ ہما کہ آرڈر مئے دستا داتگ انت، آیانی تہا ہما اسٹیج ءِ سرا ما گو کہ 19 مئے مردمانی آرڈر انگا گار انت، آئی توکا مسنگ انت۔ آ 19 مردمانی، مئے نوجوانانی گوارانی آرڈر شکانیگا، سریگا، گوادریگا، آ اسسٹنٹ، لیب اسسٹنٹ ءُ دگہ مئے ملازمتاں، آ 19 مئے گوارانی ءُ براتانی آرڈر تا حال آہانی آرڈر بھی گار انت۔ ضلع گوادر ءَ مئے مطالبہ ہے کہ آئی آپ ءَ زندگ قرار دیگ بہ بیت۔ آ ٹائم ءَ ما نظر تے مارا گوشتے ماہیگیر ءَ پیکج دے، پدا اللہ پاک ءَ یک کورے دیم the, پدا آپ ءَ زرا قرار داتے، پدا لہتین ءَ کریڈٹ دینے کی کوشش کو کہ مئے وجہ چہ آپ ءَ زرا قرار داتے۔ تو ٹھیک ہے، شمئے وجہ چہ آپ، شمئے وجہ چہ نہ، اللہ پاک ءِ اور وجہ چہ آپ ءَ زرا قرار دا۔ بلے ما مطالبہ مئے ہمیش ہے، ما ہمے لوٹیں کہ ضلع گوادر ءُ مکران ءِ مہلوک ءَ 10 کلو آرٹ یا 10 کلو شکر یا ڈبہ چیتا کی ضرورت ہے۔ انشاءاللہ مئے آئندہ مئے چارٹر ڈیمانڈ توکا شامل ہے کہ ضلع گوادر ءِ مہلوک ءِ بجلی ءِ بقایا جات ءَ بجائے 10 کلو آرٹ ءِ ہمیں دے گا، مئے ضلع گوادر ءِ مہلوک ءِ بجلی ءِ بقایا جات ءَ معاف کنگ بہ بیت۔ اگر شما ضلع گوادر ءَ آفت زدہ قرار دے گا مخلص ہے۔ ہمے حوالہ ءَ ماہیگیر ءِ لائسنسانی فیس ءِ تہا کہ صوبائی حکومت ءَ اضافہ کتگ بے تحاشا، مئے مطالبہ انشاءاللہ ہمے آئندہ لائحہ عمل ءَ کہ ماہیگیرانی لائسنس فیس کہ ناجائز بڑھانگ بیتا، آ واپس زیرگ بہ بیت۔ اے سجیں صورتحال ءِ تہا مئے حق دو تحریک بلوچستان ءِ مئے مشورہ، مئے فیصلہ ہمیش ہے کہ مکران ءِ مہلوک مطمئن نہ، ساحل بلوچستان ءِ ماہیگیر مطمئن نہ، پرچہ کہ نوجوان مطمئن نہ، ما عوامی پریس کانفرنس ءَ شامل ہر فرد شمارا بھی جست کناں میڈیا ءِ توسط ءَ کہ شما اے ماہ ءِ صوبائی حکومت ءِ کارکردگی ءَ چہ ہرچی مطمئن نہ، دستا چست بکا۔ میڈیا گواہ ہے کہ میڈیا دیما کہ پورے عوام، عوامی پریس کانفرنس ءِ شریک ہر فرد صوبائی حکومت ءِ کارکردگی ءَ چہ مطمئن نہ۔ ہمے حوالے ءَ گڑا مئے آئندہ لائحہ عمل چی ہے؟ گڑا آئندہ لائحہ عمل انشاءاللہ ہمچینی بی، آئندہ لائحہ عمل ما اعلان کنگا ایں۔ انشاءاللہ گڑا انچیں لائحہ عملے بی نی قدوس بزنجو صاحب نہ، بلکہ قمر باجوہ، عمران خان ءَ گوادر ءَ آیگ کپی انشاءاللہ۔ انشاءاللہ۔ مولانا، مولانا، مولانا ہدایت۔ مارا تو وش بیتا۔ انشاءاللہ آئندہ لائحہ عمل اشے 20 جنوری بروز جمعرات اورماڑہ زیرو پوائنٹ انشاءاللہ دھرنا بی۔ 3 فروری بروز جمعرات پسنی زیرو پوائنٹ ءَ دھرنا بی۔ 10 فروری بروز جمعرات سربندر کراس ءَ دھرنا بی۔ 27 فروری بروز اتوار اتل زیرو پوائنٹ ءَ دھرنا بی۔ گڈانی، کنڈ ملیر، انشاءاللہ ڈھاؤ، اوکاڑہ، مکران ءِ سجیں مردم اتل زیرو پوائنٹ ءَ بند کناں۔ کوئٹہ شہر ءَ، آرسیڈی شہر ءَ انشاءاللہ 27 فروری ءَ ما بند کناں۔ شما تیار ئے؟ پدا نی، پدا ہمے دوران ءَ کیچ ءَ بھی یک تاریخی دھرنے بی اور پنجگور ءَ بھی تاریخی دھرنے بی۔ آ دھرنے تاریخ ءَ انشاءاللہ ما پنجگور ءُ کیچ ءِ ذمہ داراں گوں مشورہ ءَ بعد ہمے دوران ءَ یک دو روچ ءَ بعد ما آیانی تاریخ ءَ بھی ما اعلان انشاءاللہ کنیں۔ آخری وقت ءَ پدا بھی سنجیدہ نہ با، پدا بھی مئے مطالبات نہ زیراں، گڑا 1 مارچ ءَ دھرنا چوک گوادر ءَ غیر معینہ مدت ءِ واستہ 1 مارچ ءَ پدا تاریخی دھرنا بی۔ شما تیار ئے؟ دم نہ برتے؟ پدا یک شما 20 جنوری ءَ اورماڑہ ءِ واستہ کائے تا؟ 3 فروری ءَ پسنی زیرو پوائنٹ ءَ کائے؟ 10 فروری ءَ سر کراس ءَ کائے؟ اتل زیرو پوائنٹ ءَ کائے؟ تربت ءِ دھرنے ءَ کائے؟ پنجگور ءِ دھرنے ءَ کائے؟ پدا 1 مارچ ءَ شمارا بھی وش بئیگ ءَ نئے۔ دھرنا چوک یاد کنگ ءَ۔ انشاءاللہ پدا 1 مارچ ءَ انشاءاللہ غیر معینہ مدت ءَ دھرنا بی، پدا قدوس بیزنجو ءَ گوما مذاکرات ما نہ کنیں۔ شما پدا کنے قدوس بیزنجو ءَ گوما مذاکرات؟ ظہور بلیدی ءَ گوما کنے؟ چیف سیکرٹری ءَ گوما کنے؟ انشاءاللہ 1 مارچ ءَ پدا دھرنا چوک گوادر ءَ تاریخی غیر معینہ مدت واسطہ دھرنا بی۔ پدا آئی ءَ چہ بعد انشاءاللہ 1 ماہ، 2 ءُ 3 اپریل ءَ رمضان ءَ انشاءاللہ ما عزم کنیں دبوج تراویح سجیں دھرنا چوک آئی ءَ تمام کنیں انشاءاللہ۔ افطار پارٹی ہمودا کنیں، سحری ہمودا کنیں۔ شما تیار ئے؟ اچھا، ساٹھ والا ہمدا۔ شما تیار ئے؟ دم نہ برتگ ئے؟ مئے فیصلہ شمارا قبول اے؟ اے مئے فیصلہ شمارا قبول اے؟ جزاک اللہ۔ مئے صحافی براتاں یک سوال لے۔ آج سوال۔ ساجد کجے؟ نہ ڈرنے والا، نہ بکنے والا، نہ جھکنے والا۔ قائد ہمارا، رہبر ہمارا، لیڈر ہمارا، مولانا، مولانا۔ مرچی ارواح ءَ گوشاں تاریخ ءِ مستریں واقعہ ہر چیز دا بئیگیں، بلوچستان ءِ تاریخ ءِ مستریں چیز بئیگیں۔ بلوچستان ءِ نا، گوشاں پاکستان ءِ ہسٹری ءِ مستریں کسے پریس کانفرنس، عوام ءِ تاریخ ءِ مستریں پریس کانفرنس۔ ایشی ءِ تہا شریکیں ما وتی کماش، ورنا درستاں سلام پیش کناں۔ او یک ماہے مئے سرا اے الزام ءَ کہ اے سخت انت، اے مذاکرات نہ کن، مولانا گپ نہ کن، بلے مولانا ءَ سجیں دنیا ءِ میڈیا ءِ دیما، سجیں دنیا ءِ دیما مذاکرات کت و یک ماہے دات، بلے کیا وتی زبان نہ موکت؟ سرکار ءَ۔ کیا وتی زبان وارت؟ سرکار ءَ۔ کیا کسی وتی زبان ءَ بچت؟ سرکار بچت۔ پدا چون؟ پدا ادا اتکے تو شما بلوچ مارا عزت نہ دیاں۔ اڑے شما بلوچ تے، پر شمارا ہچ عزت نہیں، شمارا ایف سی ءِ ہر نمبر رہنا۔ ہمے خاطرا ما گوشیں نی دیمترے دھرنا انچو کہ مولانا گو کفن پوشی، اگاں شمارا کفن پوشی پدا چے لگی، ہمے کہ وزیر و گزیر ہم، پرچا شمارا وتی ذات در ننگ و ناموس در۔ مارا وتی مخلوق ننگ و ناموس در دیر و انشاءاللہ ہما کفن من پوشتگ، شما اگاں حقیقت ءَ لوٹے آیاں مئے ہون ءِ توکا بدل کرے، ما نی وتی سرائیں دئیگا ما ہما روچی گوشتا تیاریں، و نی ما بالکل تیاریں، پرچا نی مئے فکر، مئے نظریہ حق تحریک ہر لوگ ءَ پترتا، ہر ورنایا گونے، ہر بنڈو ءَ گونے، ہر مات گوارا گونے، مئے روگا چہ رند اے تحریک پشتا نہ رو، بلکہ تحریک دیما رو۔ اور ورنایاں و بلوچستان ءِ مخلوق ءَ اپیل کناں، ہمے کہ شمئے اتحاد بیتا، اشاں لوٹتا، آئی ءَ ناکام بکناں، وتی زبان ءَ بند کناں، بلے شما بزانے بلوچ ہما مرد ءَ چہ نفرت کن، بلوچ ءِ کرا مستریں چیز زبان انت۔ شمئے اے زبان ءِ بندگا چہ رند بلوچستان ءِ بلوچ انگا یک رندے مضبوط تریں شکلی ءَ مئے حق دو تحریک ءِ نیمگ ءَ کاراں۔ منتوار آں شما۔ باقی اگر سوال ہے تو۔ نہ ترسے۔ بسترا بستگا۔ سد دیانا۔ آواز انگت کسان۔ دم برتگے۔ دم برتگے۔ ما آنی ہما علاقہ ٹرنے، ہما علاقہ والا پادا ہے۔ 20 جنوری ءَ اورماڑہ، اورماڑہ مرچی رخصت داتگا۔ اورماڑہ والا گوشتا ما دو سے بسا کو کئے۔ آنے ما منع کتا کہ 20 تاریخ ءَ دھرنے تیاری ءَ بکنے۔ آ دھرنے تیاری ءَ کنگا آیا۔ پسنی پاٹے، پسنی دھرنے تیار ہے؟ تیار ہے؟ سروانا پاٹے، سر دھرنے تیار ہے؟ گوادر والا پاٹے، گوادر دھرنے تیار ہے؟ کیچ والا پاٹے، کیچ والا دھرنے تیار ہے؟ نعرہ تکبیر! نعرہ تکبیر! روڈا پر کباڑیا بنے رے، کیچ والا تیار ہے؟ پنجگور والا تیار ہے؟ واجہ میر غلام جان بلوچ انشاءاللہ۔ سابق وزیر پنجگور ہے، پورے دھرنا تیاری کرے واجہ۔ دم برتگے۔ صبر کن، صبر کن۔ دم برتگے۔ ٹرالر مافیا کے خلاف۔ شما مائی لوگا وش بیتا؟ شما، ما اسکول حقیقتاً مارا بھی یقین بیتا کہ حکومت مطالبات پورا نہ کہا۔ واجہ مئے دلا نہ جتا، مئے دلا ہچ نہ جتا، دھرنے پہنچگا۔ ہچ۔ ہاں۔ پسنی ءَ 3 تاریخ کا دھرنے۔ کپن پوش ریلی پش پسنی ءَ بھی۔ پسنی والا انچو جذباتی ہے، میں اب چکرا شکرا سری سر کنگا۔ باہر اب تک روگا، ہمارے دھرنا ختم بیتا، اشانی سر کنگا۔ ہاں؟ جب تک پسنی جنگ رہے گا۔ کجا والا؟ ہما والا رندا نے۔ من ختم مکنے نا۔ ما واجہ، ما یا در کجا دریا شتگ ایں؟ اے طوفان مارا دریا ءَ نیست واجہ۔ مئے ارادہ شمارا گوں مشورہ دینا کہ مکران ءَ یک ریفرنڈم کنے، ریفرنڈم۔ انشاءاللہ پولنگ اسٹیشن جنے، ہر شہر و دیہات ءَ چوک ءَ کیمپ جنے کہ مکران ءِ مہلوک رائے بداں کہ شما ایف سی ءَ لوٹے یا نہ لوٹے؟ ہاں؟ کہ مہلوک ءَ چہ رائے زیرے کہ مہلوک ایف سی ءَ لوٹی یا نہ لوٹی؟ شما ایف سی ءَ لوٹے؟ ایف سی برو، ضلع ءَ یل بدا، کیچ ءَ یل بدا، مکران ءَ یل بدا، بلوچستان ءَ یل بدا۔ ایک قدم زر نوارتش گوٹا گے سادے بند یل دادا۔ بلے تمام در پہ یل دا۔ ہمائی ما پریس کانفرنس ءَ اعلان کتا، دوشی ءَ نے یک میسجے چلی کہ پلان جاگہ ایف سی چلا گیا، پلان جگہ لیویز نے تحویل میں لیا۔ سئے نوٹیفکیشن پدا جاری ہے کہ پلان جاگہ ماہ گوستا، یعنی مرچی کہ ایف سی شو۔